ناظرين روهڙي ويجهو سنگرار جي ٻن ڳوٺن نورالدين رند ۽ جمال الدين جکراڻي ۾ برساتن سبب سئو کان وڌيڪ گهر ڊهي پٽ پئجي ويا جڏهن ته متاثر کليل آسمان هيٺ بي يارو مددگار ويٺل آهن انهي حوالي سان ويڊيو لنڪ تي موجود آهي ڪريم بخش جتوئي جي ڪريم بخش. جي ناظرين هن وقت اسان موجود آهيون حاجي نورالدين رند ۽ جيڪو آهي جمال الدين جيڪو آهي جکراڻي ۾ ۽ جيڪو اتي علائقا اسان گهمي چڪا آهيون هن وقت جيڪو آهي نور حاجي نور الدين جيڪو آهي رند ۾ بيٺا آهيون سا هتي جيڪو آهي انتظاميا جيڪو آهي سار ناهي لڌي انتظاميا خلاف جيڪو آهي هتان جي رهواسين جيڪو آهي الڳ الڳ جيڪي آهن احتجاج ڪيا آهن اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون. هن وقت ڪو به انتظاميا ضلعي يا تعلقي جي انتظاميا اسان جي ڪو به مدد نه ڪو سار سنڀال لڌا آهيون هن وقت اسان بي گهر ٿي ويا آهيون اسان جا ڇپرا اسان جا ڪوٺا ڪچا سڀ ڪري پيا اسان گهر کان ڇڏي ٻار ٻچا تنگ ٿي جهنگن ۾ پيا رهن. ٻيو مهينو آ برسات هلي ٿو نه ضلعي انتظام ڪو به نه آيو اسان وٽ تعاون ڪرڻ لاء نه پڇا ڪرڻ جي لاء آيو آ اسان جا جايون ڪريون پيا آهن اسان جا ٻار درپدر ٿيا آهن ٻار ٿلهي تي ويٺا آهن ڪو به اسان وٽ نه آيو لڙي اسان پنهنجو مدد پاڻ ڪيون پيا ڪو چاليهه پنجاهه گهر اسان سڀ ڪري پيا ڪچا ڪوٺا جايون هيا ٻار ٻار ٿلهي تي ٻار ويٺا آهن ڪو به نه آيو نه ڪو ترپال ڪا شيء ڪونهي اسان ڪليون وجهي اتي ويهي رهيا ننڍن ٻارن کي بچايوسين اسان جا مال ڏاڍا نقصان ٿي ويا مال ڪري پيا ڪچن جاين ۾. زندگي بس الله جي آسري ويٺا آهيون نه ڪک تي ڪو پڌر تي ويٺا آهيون نه کائڻ پيئڻ جي ڪو به شيء ناهي بس نه پال ۽ هڪڙو ويٺا آهيون بس بک تي بس نه مختيارڪار نه آيو نه ڊي ايس پي آيا نه ڪو به آيو ڪو به ڊي سي يا ڪو به ڪجهه نه ايس ڊي ايم آيا پڇا ڪن اسان جو. جيڪي هن کي مٿي مال ملي ٿو الاء ڇا ڳالهه ڪاڏي ڪرن ٿا اسان غريبن کي ڪو به اسان کي ناهي الله جي آسري ويٺا آهيون بس بک تي ويٺا آهيون. ۾ الاهي نقصان ٿي ويو آهي ڪو انتظام اسان وٽ آيو ڪونهي هن ٽائيم تائين ڏاڍو نقصان ٿيو آهي ڪجهه مليو به ڪونهي توهان ڏسو صورتحال توهان پاڻ سڄا ٻار ٻچا روڊ تي ويٺا آهن ڪا ڳالهه سار سنڀال هن ٽائيم ڪجهه ڪونه ٿيو سڄو انتظام مال کائي ويو آهي نه ڪنهن کي ترپال نه هي هو ڪجهه ڪونه مليو هن ٽائيم تائين انتظار ۾ ويهي رهيا آهيون الله مالڪ سڀني کي عرض ٿا ڪيون بابا اسان جي سار سنڀال لهو. ٻار ٻچا سڀ ٻاهر بيٺا ويٺا آهيون الله جي آسري هن ٽيم تي ڪوئي به ڊي سي نه ڪو آيو هتي مال مختيار ڪار آيو نه ڪو اهڙو اهڙو آيو تپيدار ايس ڊي ايم نه تپيدار روهڙي جو نه سکر جو ڪوئي به هتي هن ٽيم مالڪي نه ڪيو ٻه مهينا ٿيو پاڻي برسات هلي ٿو لاڳوتار نه آيو. هتي جيڪو آهي انتظاميا جيڪو آهي سار ناهي لڌي انتظاميا خلاف جيڪو آهي هتان جي رهواسين جيڪو آهي الڳ الڳ جيڪي آهن احتجاج ڪيا آهن.